It could be, but it could also be that they want to review first. And also, let's remember that Iranian Airlines in the country, this wasn't an Iranian airline, but because Iranian Airlines do actually 2 years of sanction, have an aging fleet, plane crashes in Iran are not very much news. It's something that's a recurring problem, and people have heard this news. What's happening is that we've got banks that are being burned, government buildings that are being burned, violence, as you can see from these images, that this is not a form of airing out grievances. This is not the proper channel to communicate whatever plight they're suffering. And everything that is being brought in from outside is simply negative. Yes, of course. I think that there are reports, and even, you know, even during Ahmadinejad's time, when he stepped up the presence of morality police after the 2009 elections, those morality police were turned into police to arrest protesters, and the controlling and monitoring of women's dress was more relaxed, right? And that has continued during Rouhani's presidency as well. باز رو توسط مهدی ترابی و شعاری که نوشته شده روی سینه‌اش رو هم نشون میده به دوربین. درود بر شما همراهان کانال آفیران. گروه‌ها و شخصیت‌های مختلفی وجود دارند که به نفع رژیم جمهوری اسلامی فعالیت می‌کنند. از نظر نوع فعالیت و عملکرد میشه اونها رو به دو دسته تقسیم کرد. یک دسته از اونها افرادی هستند که با اسلحه گلوله رو مستقیماً به سمت مردم شلیک می‌کنند. دسته دیگه افرادی هستند که اسلحه‌ای به دست نمی‌گیرند، اما گلوله رو با زبان و کلام و رفتارشون به سمت مردم شلیک می‌کنند. مثل آریان طباطبایی، مشاور اسبق معاونت کنترل تسلیحات و امنیت بین الملل وزارت امور خارجه آمریکا که گفته بود اعتراضات آبان چیز خاصی نبود و تظاهرات کردن در ایران بخش عمومی از زندگی مردم ایران شده و سرنگونی رژیم در بین خانواده‌های ایرانی جد محسوب میشه. بعدش هم گفته بود که سپاه پاسداران ارگان مسئولیت پذیریه، چرا که با اعلام شلیک موشک به هواپیمای اوکراینی از خودش مسئولیت پذیری نشون داده. If we think of protests as an unusual thing in Iranian life, then yes, we might think of what's going on here as a big change. But protests are actually a feature in the Islamic Republic. They're not a departure. They're perhaps getting more attention today, and there's social media, so you see a lot more of you see videos and footage and images. But they've been happening since the beginning of this regime, and actually going back to the early 20th century with the constitutional movement. So protests, discontent, reform efforts are all part of an inherent part of Iranian public life. And you know, if you go back again to 2009 and then later in 2012 and then 2017 and 2018, people have been predicting that the Islamic Republic will collapse. And actually there's a joke that goes around in Iranian families, which is, you know, inshallah next year in Tehran, right? But inshallah next year in Tehran has been sort of kicked down the road for 41 years. And the IRGC came out and took responsibility, kind of shockingly, actually. It's not something they typically do. They're not an organization that is known for accountability, for taking responsibility. And they did that for a change, saying that, you know, they had downed the airliner accidentally, and they tried to take responsibility for that. Iran can't choose to ignore what is going on in Iraq, because ISIS actually poses a viable threat to Iranian borders. Iranian view, which is actually quite different from some other countries, and especially Sunni majority countries' views. The Iranian Supreme Leader is said to have issued a fatwa, that is a decree prohibiting nuclear weapons. I have spoken to a number of Shia authorities in the past few years doing my research, and most of them, actually all of them, have said that on the use they are positive that it is prohibited by the Shia by Shia jurisprudence, and one of the reasons they say this is that very similar to principles that we have in international law. There are reports that Iran's foreign minister, who's the face of Western engagement, is also going to be sanctioned by the end of the week. Someone like Zarif, who has been the face of engagement with the West, well, you've lost a lot of your political capital. خانم طباطبایی حق دارند، چرا که این رژیم جمهوری اسلامی بوده که باعث شده مردم در رفاه و آسایش کامل زندگی کنند و در حاشیه نباشند. نسل جدید ما فراموش نکند ما دوره قبل از انقلاب رو
با همه وجودمون لمس کردیم دیکتاتوری را، در حاشیه بودن مردم را، بی‌اعتنایی به مردم در امر حکومت رو با همه وجودمون دیدیم، جوانهای ما ندیدند. جناب رهبر فرزانه حق دارند، ما باید با همین دیکتاتوری سر کنیم، چون اگر اینها نباشن اتفاقات بدتری میافته. اصلا اگه اینا برن کی میاد؟ درود بر رجوی، ولی امروز ما همچنان افتخار میکنیم که وقتی گفتیم مرگ بر ارتجا پاش ایستادیم، همچنان که وضعیت رژیم جمهوری اسلامی در حدی خرابه که برای موندنش دست به دامن گروه مجاهدین خلق شده. یعنی بین این همه افراد و گروه های فعال سیاسی گروهی صدا و سیما رو حک میکنه که خود مردم در ایران هم از اون نفرت دارن. یعنی تفاوتی در واقع قائل نیستن بین رژیم جمهوری اسلامی و این گروه. بعدش هم که طبق معمول یوسف سلامی انگل صدا و سیما ولو شده تو خیابونا و از افراد گزینشی در همین مورد گزارش تهیه کرده تا بیشتر خودشون رو مضحکه کنن. این تصویر امروز پخش شد از صدا و سیما. ای آره، این چیه؟ این بازیگرا اونجا بازی می نه اینا منافقین هم، خدا نابودشون کنه انشالله. این منافقین گفتن دارن میایم ما ایران، به همین خیال باشم. خیلی بخشی داری غلط کردن و بیجا کردن. فقط میتونم بگم چه غلط ها. 40 سنه دارن میان، نامردتر از اینا آدم وجود نداره. اینا میگن دلشون خوشه به این چیزا، بذار خوش باشه. اگه ما بمیریم بذاریم اینا کاری کنن. اون که اصلا نیست و بیاد. کجا؟ نمیدونم اصلا زیر گل. این مگه نمورده؟ که مرده هستن. اون که مرده که غلط کردن. غلط کردن که میخوام بیان به ایران. اون یواش بیاد داره میاد. یواش بیاد. بروشو گم کن بابا. چه غلطی میخوام بکنم؟ گفتم میخوام بیام، شعار دادم ما داریم میاد. شعاره، فقط شعاره. خیانت کردم به ایران، خودفروشی کردم. من اگه متنفرم، اتفاقا اگه بیام بهتره، چون همینجا به دست خود ایرانی‌ها کشته میشن. درسته مردم ما یکم ناراضی از لحاظ اقتصادی، ولی وطن فروش نیستم مثل اینا. شعار دادن، غلط کردن آقا. پدر مردمو در آورد. اینا مردمو دارشن نفل نمی‌کردن، قدنام می‌کردن مردمو. یعنی به صغیر و کبیر رحم نمی‌کردن. خدا لعنتش بده. چیکار کردن مگه اینا که خدا لعنتش؟ همه برنامه های ما از اون اول زیر سر همینا بود. من آزادتون کنم. ما الان اسیر هستیم که بخوان ما رو آزاد کنن. اونا آزادمون کردن چند سال پیش. 17000 نفر از این مردم رو به شهادت رسوندن. کاری نمیتونن بکنن برامون. کور خوندن همین. ملت بیدارن. نگاه به این گرفتاری ها مشکلات نکن. ملت بیدارن، هوشیارن، اینجاشون کار میکنه. منتظر باشن صد محکمی از ملت ایران در برابر اینا خواهند ایستاد. به همین خیال باشن. ایرانی‌ها محکم سر جاشون وایسادن و از انقلابشون و رهبرشون دفاع میکنن. اینو مطمئن باش. شما همینطور محکم سر جات وایسا و از آرمان‌های امام و رهبری دفاع کن تا افرادی مثل حجت الاسلام و المسلمین، محمد حسن ابوترابی، امام جمعه موقت تهران راحت‌تر شبکه پولشویی و فسادش رو گسترش بده. محمد حسن ابوترابی فرد، امام جمعه موقت تهران و نایب رئیس مجلس شورای اسلامی در دوره نهم. ابوترابی به خاطر نزدیکی با علی خامنه‌ای از سال 1373 به مدت 10 سال ریاست نهاد نمایندگی رهبری در دانشگاه تهران رو بر عهده داشته. حسن ابوترابی یه داماد به اسم عبدالرضا مطلبی کاشانی داره که ساکن کاناداست و عضو هیئت مدیره چندین شرکت تجاری در ایران، از جمله شرکت‌های تجاری تین و هلدینگ تین 95 در کانادا که یکی از شبکه‌های پولشویی امام جمعه تهران محسوب میشه. عبدالرضا فرزند رضا مطلبی کاشانیه که به سلطان ماکارونی معروفه. رضا مطلبی در گذشته در سپاه پاسداران فعال بوده که بیشتر نقش تاجر رو داشته. ایشون از سال 97 مالکیت شرکت تک ماکارون رو بر عهده گرفته. مطلبی در طول زندگی فاسدش همیشه سعی کرده با چراغ خاموش حرکت کنه، اما وقتی کادوی 30 میلیارد تومانی ایشون به پناهیان روحانی نزدیک به خامنه‌ای که یک منزل مسکونی بوده افشا میشه، نامش بر سر زبون‌ها میافته.
پناهیانم بعد از این افشاگری گفته که من این خونه رو با کاشانی شریک بودم، اما چون ایشون پول نداشته ازش خریدم. بعدش هم خطاب به مردم گفته که بچه حزب اللهی باید پولدار باشه. اگه پول ندارید، ارزه ندارید. شبکه مطلبی کاشانی شامل چندین خیریه، نهاد مذهبی و شرکت‌های اقتصادی از کارخونه ماکارونی و شرکت بازرگانی بین‌المللی گرفته تا شرکت‌های مهندسی و نفت و گاز میشه. مثل بنیاد خیریه قدیر که با هدف زمینه‌سازی ظهور مهدی تأسیس شده، یا مؤسسه پژوهشی آموزشی اندیشه‌های امام خمینی که برای ترویج آرمان‌های امام تأسیس شده. ایشون همچنین چند وقت پیش به عنوان یکی از اعضای هیئت امنای آستان قدس رضوی هم منصوب شده. حدس یک گزارش کوچیکی از خیریه ریحانه خدمت سروران عرض می‌کنم. بنده در خدمت حضرت آیت الله حقشناس بودم سالیان سال، رحمت الله علیه، خدا روح ایشون و روح تمام بزرگان رو رحمت کنه. ایشون میگفت شما این ثروتی که جمع میکنی میخوایی بذاری برای بچه هات دیگه. این بچه ها یا دوست خدا هستن یا دشمن هم. پروردگار میگه دوست من هم که من دوستم رو تنها نمیذارم. اگر دشمن من هم پس پول داری جمع میکنی برای دشمن من. فرمایش ایشون بود که از بزرگان نقل میکردن و ما این آویزه گوشمون کردیم و در حد بضاعت خودمون که پروردگار عنایت خاصی کرده و ممنونیم و شاکریم. با وجود فساد گسترده خانواده مطلبی کاشانی، پست‌های دولتی بیشتری به اونها واگذار میشه، چرا که با داشتن نسبت فامیلی با سران حاکمیت هیچ محدودیتی در امر فساد شامل حال شما نخواهد شد. مانند سید سلمان صفوی، رئیس آکادمی مطالعات ایرانی لندن، معاون فرهنگی سید علی خامنه‌ای در انگلستان و از اون مهمتر برادر سرلشکر پاسدار سید یحیی رحیم صفوی، دستیار و مشاور عالی سید علی خامنه‌ای. سلمان صفوی مالک چندین شرکت شامل محصولات پزشکی دارویی، بهداشتی، ساختمانی و فروشگاه انواع دخانیات در انگلستانه. ایشون در حال حاضر ساکن یک آپارتمان 2 میلیون پوندی در لندن انگلستانه. سلمان صفوی 2 دختر و 1 پسر داره که شریک تجاری پدرشون نیز هستند. سید صدرالدین و هستی السادات ساکن لندن هستند و شهید سادات ساکن تورنتوی کاناداست. مهوش السادات مادر بچه‌ها هم تابعیت بریتانیا رو داره و ساکن لندن و شریک تجاری امپراتوری مالی سید سلمان صفوی. ایشون همچنین رئیس انتشارات سلمان آزاده در تهران نیز هستند. جوانهایی مثل علی یونسی، دانشجویی که برای ایران افتخار کسب کرده، باید در زندان اوین به همراه یک قاچاقچی مواد مخدر نگهداری بشه، ولی فرزندان فاسد مسئولین رژیم جمهوری اسلامی در خارج از کشور در امنیت و آرامش با پولهایی که حق ملت ایران زندگی مرفهی دارن و روز به روز به سایز گردن و شکمشون اضافه میشه.